Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي متهكا الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. لا روسيت نتاع اليوم هما دي بوتيت بريوش كي نقول لكم بنان هاد السنيوه ما قعدتليش وقيله يا ربي واحد 15 مينوت في ناري. درت لكم دو غارنيتور دوك تشوفوا سي اون بات ا بريوش ان بو كلاسيك مي vous allez voir كيفاش نخدموها. شوفوا كيفاش طريه elle garde vraiment ses saveurs, c'est incroyable. Jarboha, je suis sûre, maintenant, en plus vous pouvez avec la même pâte des personnalisations. On a aussi deux garnitures. Alors, باش نبداو هنا comme une pâte à brioche اللي مالفين نخدموها ensemble. نبداو بزبده دايبه, c'est 100 g de beurre fondu, 750 g de farine. Là, moi, j'ai un peu de sel, environ une dizaine de grammes de sel, hababed, un œuf, nzido 20 g de levure fraîche, parce qu'on a 750 g de farine, عندي 100 g sucre, 100 g de sucre, et j'ai 450 ml de lait. نديرو شويه la vanille. تحبوا تواسو نتوما لو زيت دو سيترون واسو لو زيت دو سيترون comme vous voulez. تحبوا ديروا لو زيت دو لورانج. هنا نديروا une garniture avec de la pomme confite. مع الاول بديت هكذا لا بريوش تاعي قلت مواسي pomme confite. au milieu جاتني ليدي نزيد لكم une deuxième garniture. دونك نبداو توجور اون اكتيف لا لوفور تاعنا. واش نواسيو نحطوا الحليب تاعنا يدفى شويه. انا حطيته يدفى. pour la levure يا بنات نقول لكم 20 g de levure fraîche, sinon ديروا 8 grammes, environ 7 grammes, 7 à 7,5 grammes de levure sèche. يعني vous allez faire à peu près le tiers en levure sèche. هنا نحكموا الحليب تاعنا دافي, السكر ولا levure et on les active. نخلوها واحد 15 minutes. ومن بعد راكم تشوفوا غير تبدا الخميره تاعنا تطلع شويه نبداو نرمولها في ليزا. انا ندير لها لاغوم نحب ان تو بتي بو دو بات دو فاني ناتوريل. سينو نتوما واسيو واش عندكم تقدروا حتى تغليو الحليب فيه حبه الحلاوه فو ليسي انفوزي تصفيوه وتخدموا بهذاك الحليب افيك لودور افيك لاغوم تاع حبه الحلاوه لانيس. alors ici vous rajoutez l'œuf, on rajoute le beurre ou la margarine qui n'est pas chaude, froide, et on rajoute la moitié de la farine ونزيدو الملح باش ما يدخلش الملح au contact مع la levure. نخلو شويه تاع لا فارين parce que tout dépend justement de l'absorption de la farine ديالكم. قادرين نزيدوا لها شويه كم قادرين تنقصوا لها. مش حنا كنت تشوفوا تحبوا هذاك شويه تاع ليدام اللي قاعد لي. vous pouvez aromatiser le lait باش تخدموا لا بريوش. تقدروا تغليو فيها القرفه, تقدروا تغليو فيه حبه الحلاوه. une fois يبرد تصفيوه et vous travaillez avec. vous allez avoir une brioche aromatisée. نخدموها très bien et toujours penser à racler le bas نتاع واسمو. انا خدمناها une dizaine de minutes. تقدروا تخدموا باليد كنتو تشوفوا هيك une pâte bien élastique. farine toujours T45 de préférence pour les pâtes qui vont lever. D'accord, une pâte qui a besoin de force, c'est la pâte type 45. هنا نخلوها تخمر. نخليتها de bonnes heures parce que quand même البرد. وكنت شوفوا قلبت الكاميرا تاعي parce que قلت لكم ما نعرفش الله غالب. je ne peux pas, voilà, je maîtrise pas encore donc j'ai oublié de mettre mon téléphone. alors هنا نواسو واش نواسو 20 g de beurre, 20 g de sucre, environ 300 g de pommes. سوا حبات تفاح تكون كبيره سكرفشتها درت لها شويه قارص وعلى حساب واش عندكم نتوما يا اخي. une chose est sûre التفاح تاعكم الا كان 200 g واسيو environ 10% تاع السكر والزبده باش يجيكم شويه يعني فيه كمان شويه حلاوه مي ماشي بزاف. انا دوبوا الزبده ديالكم ابري نزيدوا لها السكر. هنا قلنا vous pouvez aromatiser. تحب تواسي القرفه
تواسي القرف، هذه تحب تزيد شي لافاني تواسي لافاني كيما حبيتو. انا j'aime bien la pomme vanillée. Je fais un petit comme ça caramel sans le brunir. Et après je rajoute ma pomme et je laisse confire les choses doucement. La pomme taille scarfichta pêche, justement je facilite le travail. Et c'est là où j'ai eu l'idée, j'ai dit allez, pourquoi pas leur faire une petite aussi crème d'amande. On dirait la brioche à la crème d'amande. Elle était très très bonne, hein. C'était au milieu de la recette l'idée قلت نمد لهم allez, deux garnitures comme تقدروا تتوسوها غير بالمعجون, il n'y a aucun souci. هنا نخلوها بالعقل الماء تاعها الكراميليز, نغطوها ونبدا هنايا نخدم مع كريم داموند. سي لو طون بور طون, متقصوش يسنكم حبابي تاعكم توزنوها ومن بعد لا ميم كونتيتي داموند, لا ميم كونتيتي دو سكر, لا ميم كونتيتي دو بور. البيضه تاعي هنايا دارت 50 غرام, دونك وزنت 50 غرام من كلش. لا جو في جوست مون بور اون بوماد, فو با ترو تضربوها باش ما تطلع لكمش بزاف. بور اون بوماد, لو سكر, du sucre en poudre fin de préférence. دونك نخدموها من بعد نزيدو الحبابيت ديالنا العقل, نعاودو نانكوربور très bien l'œuf لداخل le mélange de beurre et sucre et on rajoute les amandes. Et je rajoute toujours انايا par exemple si j'ai mis 50 grammes نزيد 10 grammes نتاع لا poudre à flan, donc تشوفوها normalement اني وسيتها, ou bien 10 grammes de maïzena, un peu de vanille. Et je travaille ma petite crème hecta, l'essentiel bark, on mélange bien. Sucre, 20 grammes d'amandes. تخلطوهم كامل. Poudre d'amande, ça vous fait une pâte à crumble. نرموها فوق la brioche après. هاي التفاح تاعنا طاب. ما تخلوش بزاف, كتشوفوا كواسيتو القارص ما كحليش. نخلوه يبرد ونجوزو دوكا on va façonner nos brioches. انا لي بريوش تاعي وسيتهم هاي هاولا الكرامبل تاعنا اللي نواسوهم بعدا. دونك وسيت 20 غرام دو شاك. زبده, سكر, فارينه وشويه تاع لا بودر داموند. هنا شوفوا كاش طلعت, شفتوا كاش كانت مقبله, طلعت تري بيان. كي تنحوا لا بات ديالكم خلوها هكذاك, ما تخدموهاش بزاف باش يقعد هذاك الخمير شويه فيها. سي سكي فو دون دي بريوش تري ديفلوبي. دونك تشوفوا ما نعاودوش نخدموها بزاف نكسروا لها كامل هذيك الخميره. هنا نوزن, انا وسيتهم قدام منهما, يعني ليديال تواسوهم واحد 70 غرام, 70 غرامات بيان سور. فولي بولي تحطوهم يدكم بشويه, ما تكتروش الفارينه, غير ليجيرمون. دونك تشوفوا كيفاش نحلو لا بات, ما ديروش غير هكذاك لابول, توجور فو زيتالي. شوفوا ها جيتال وندخل هكذا باش لو ديفلوبمون يكون شباب. خلاص نخليهم يخمروا هكذا, نخليهم يخمروا اون بروميير فوا. ومن بعد اون بريبار لا دورور تاعنا, لي غارنيتور تاعنا. لا دورور والفتو تعرفوا كيفاش نواسي لا دورور. ان جون دوف اي انفيرون اون كيير سوب نتاع لا كريم ليكيد, نمدلهم وتشباب. هنا نحكم سوا ان فيغ, انا عندي هاد اسمو un petit objet. Normalement c'est pour faire du Nutella. ندير un trou à l'intérieur. نحلهم كامل ونبدا نواسي لا غارنيتور تاعي. الوغ بور لا كومبوت نواسيو غير لا كومبوت, ومن بعد كي نواسيو لا دورور نرمولها شويه الكرامبل هذيك, والاخرى لاموند تتمشى بيان مع لابريكو. دونك نواسي ان فون دو كونفيتور دابريكو ونزيد اون كويير دو كريم داموند. صدقوني elles sont excellentes. هادو اون بلوس ميم كي يجيو عندكم لي زانفيتي هكذا عندهم ولد الشباب, وكي نقول لكم بنان. دونك هنا واش نواسي لا كريم داموند تاعي, نزيد لهم شويه لي زامون ديفيلي. لا ديكوراسيون نتوما vous êtes les maîtresses des lieux. voici كيما حبيتو.
Je vais vous montrer les bases que j'ai utilisées. Voilà, je fais un peu de... Voilà, j'applique la dorure sur les bords. On بعد تاع la pomme, نرمي un peu de crumble. Ça donne un croustillant extraordinaire. عندكم du moelleux لداخل تاع la brioche. ومن بعد عندكم شوية قرميش. أنا نحب. ولهيكا نواسي غير des amandes effilées. نعاود نخليهم ماشي بزاف يخمروا، نخليهم واحد 15 minutes. يا أخي خلوهم يخمروا encore 15 minutes. ونديروهم يطيبوا à 160. ما نطيبوهمش à grand feu. نديروهم 160 بالعقل يطيبوا en chaleur tournante. L'idéal pour la brioche, c'est la chaleur statique. Mais sinon, نديرو en chaleur tournante. 165 ولا 160 درجة. نديروهم دوك خليتهم يخمروا هكذا. بعد ما ديكوريتهم كامل نخلوهم يخمروا. هذا كنخبيه في الكونجيلاتور. شتو الكرومبل نديرو داخل شكيوره ونخليه في الكونجيلاتور. كي نحب نواسيه نرفدو. هام شوفوا خمروا واسيتهم. شوفوا الله يبارك طابولي 30 minutes شوفوا خرج لي. هنا نجوز ندير لهم ناباج. الاخرين ما نواسيلهمش ناباج. هادوك نتاع لي زاموند شوفوهم نواسي لهم ناباج نتاع لي زاموند. ناباج تحلوه سوا في ان بو دو جو دورانج ولا ان بو تاع الماء زهر ولا لا كونفيتور دابريكو اللي تحلوها شويه ما زهر ولا في دو جو بور لا ديلوي. هنا نزيد لها un peu de sucre. شوفوا la décoration على بالي نتوما فنانات. Vous allez faire de très très belles choses parce que راكو تبعتوا لي. Elles sont magnifiques. Donc je faut essayer et vous n'allez pas regretter. C'est très très bon. هنا ندير un peu de sucre glace. هذا c'est du sucre neige. Donc هذا يحكم فوق il garde il se garde comme ça même quand c'est humide. نتوما واسيو كيما حبيتو. تحبوا واسيو لو سكر بير تحبوا كيما حبيتو واسيو. داكوغ. انا خليت هادوك كيما هكذا وهادو واسيت لهم لو ناباج. ان شاء الله يا ربي تكون عجبتكم لا غوسيت. وانا على بالك كي راني نخدم هكذا بزوج يديا ومقربه لا كاميرا عرفوا كاين الجيش الانكشاري مورايا. دونك سيغمون دوك كي نقطع هي تقعد باش نسكتها كداك لو بتي شيو نمد لها شويه. شوفوا كومون لا مي الي فيلانت. شوفوا دو تري بون بريوش والداخل فيهم دو لا غارنيتور سخونه تغلي. انا شوفوا بنتي تكون مثلها شويه مسكينه تاكلها هكذا باش برك نوري لكم كيفاش خرجوا الداخل. ان شاء الله يا ربي يكونوا عجبوكم. N'hésitez pas à me mettre les commentaires, c'est-à-dire vos questions. Je réponds quand j'ai vraiment quand je peux, je réponds. Il y a aucun souci. De vos propositions et merci encore pour vos gentils commentaires et je vous dis à très bientôt. Inch'Allah. بقاو على خير.